السلام علیکم دوستوں، امید کرتا ہوں کہ آپ سب اچھے ہوں گے۔ اللہ تبارک و تعالیٰ آپ کو ہمیشہ خوش رکھے۔ دوستو، امید ہے کہ آپ نے پچھلے سبق یاد کیا ہوگا۔ دوستو، ہم آپ کو سکھا رہے ہیں دوستو ہجے پڑھنا۔ دوستو، اس کے بعد اب یہ ہمارا سبق 47 آخری سبق ہے، اس کے بعد پارہ پورا ہو جائے گا، اور اس کے بعد دوستو لنتنا کا پارہ شروع ہوگا، اس کے بعد رمہ سکھائیں گے۔ دوستو، شروعات سے ہی ہمارے چینل پر ویڈیو ہیں، آپ جا کے دیکھ لینا۔ چینل کا نام ہے قرآن کی تلاوت اللہ۔ دوستو، شروع کرتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حمزہ نون زبر ان، نون را زبر نر، ان را زبر را، ان را، سین واو پیش سو، ان الرسول، لام زبر لا، ان الرسول، حا قاف زبر حق، قاف واو پیش قو، حق، واو زبر وا، جیم الف مد جبر جا، وجا، حمزہ زبر آ، وجا، ہا پیش ہو، میم لام پیش مل، ہومل، وجا اہومل، با یا زبر بی، یا زیری، بینون کھڑا زبر نا، بجینا، تا پیش تو، بجیناتو، وجاءهم البینات، ان الرسول حق، ان الرسول حق، وجاءهم البینات، وجاءهم البینات، واو لام زبر واللام کھڑا زبر لا، واللہ پیش ہو، واللہ، لام الف زبر لا، یا ہا زبر یا، لا یا، دال لام زیر دل، لا یا دل، قاف واو زبر قو، میم زا زبر مز، قو مزوا کھڑا زبر زا، قو مزوا، لام زیر لی، قو مزوالی، میم یا زیر می، نون زبر نا، قوم الظالمین، واللہ لا یہدی القوم الظالمین، واللہ لا یہدی القوم الظالمین، حمزہ پیش او، لام کھڑا مز زبر لا، اولا، حمزہ زیر ای، اولائی، کاف زبر کا، اولائکا، جیم جبر جا، زالف مز زبر زا، جزا، حمزہ پیش او، جزاؤ، ہا میم پیش ہم، جزاؤہم، اولائکا، جزاؤہم، حمزہ نون زبر ان، نون زبر نا، ان، عین زبر آ، لام یا زبر لی، علی، ہا میم زیر ہم، علیہم، لام عین زبر لا، نون زبر نا، لعنا، تا لام زبر تل، لعنت، لام کھڑا زبر لا، ہا زیر ہی، لعنت اللہ، واو لام زبر ول، میم زبر ما، والما، لام کھڑا مز زبر لا، والملا، حمزہ زیر ای، کاف زبر کا، تا زیر تی، والملائکتی، واو نون زبر ون، نون الف زبر نا، والنا، سین زیر سی، والناسی، حمزہ جیم جبر اج، میم زبر ما، اجما، عین یا زیر ای، اجمعی، نون زبر نا، اجمعین، اولئک جزاؤہم، اولئک جزاؤہم، ان علیہم لعنت اللہ، ان علیہم لعنت اللہ، والملائکۃ، والملائکۃ، والناس اجمعین، والناس اجمعین، خا کھڑا زبر خا، لام زیر لی، خالی، دال یا زیر دی، خالدی، نون زبر نا، خالدین، فا یا زیر فی، ہا لیف زبر ہا، فیہا، خالدین فیہا، خالدین فیہا، لام الف زبر لا، یا پیش یو، لا یخافف، خافا زبر خف، لا یخفا زبر فا، فا پیش فو، لا یخفف، عین نون زبر عن، ہا پیش ہو، عنہ، میم لام پیش مل، عنہمل، عین زبر ازا، الف زبر زا، عزا، با پیش بو، عذاب، عنہم العذاب،
واو زبر والا الف زبر لا ولا ها میم پیش هم ولا هم یا نون پیش یون زوا زبر زا یون زوا را واو پیش رو یون زرو نون زبرنا یون زرونا لا يخفف عنهم العذاب لا يخفف عنهم العذاب ولا هم ينذرون ولا هم ينذرون حمزة لام زیر إلا الف لام زبر لل إلا اللام زبر لا ذال یا زیر زی إلا الذي نون زبرنا إلا الذين تالف زبر تابا واو پیش بو تابو میم میم زیر میم با عین زبر با میم با دال زیر دی میم بعدی زال خدا زبر زالام زیر لذالک کاف زبر کا ذالک واو زبر وا حمزة صاد جبر أسوا أسلام زبر لا وأصلح وقصح وأصلحوا إلا الذين تابوا من بعد إلا الذين تابوا من بعد ذلك وأصلحوا فزبر فهمزة نون زير إن فإن نون لام زبر نل فإن اللام خدا زبر لا ها زبرها فإن الله غاين زبر غا فواپس فو غفو را دو را پیش رور غفورور را زبر را حیا زیر حی رحی میم پیش مو رحیمو را زبر را حیا زیر حی رحی میم پیش مو رحیمو حمزة نون زیر این نون لام زبر نل این اللام زبر لا ذال یا زیر زی نون زبرنا این الذین کاف زبر کافا زبر فا کافا را و پیش رو کفرو إن الذين كفروا با عين زبر با دال زبر دا بعد حمزة يا زير إي ميم ألف زبر ما إيما نون زيرني ها ميم زيرهم إيمانهم سا ميم زبر ثم سا ميم بسم ميم زا زبر مز ثم مز دال ألف زبر دا ثم مزدا دال واو پیش دو ثم مزدادو كافا پیش كف رالي برام زبر رال كفر اللام نون زبر لن كفر اللام تاقا پیش تقبا زبر با تقبا لام زبر لا تقبالا تاوا زبر توبا زبر با توبا تا پیش توها میم پیش هم توبتهم إن الذين كفروا بعد إيمانهم ثم ازدادوا كفرا لا تقبل توبتهم واو زبر و حمزة پیش و اولا مخڑا مزبر لا و اولا حمزة زیر ای و اولائی کاف زبر کا و اولائک ها پیش و میم ضاد پیش مد هم الضاد الف لام زبر ضال هم الضال لام و پیش لو نون زبرنا هم الضالون و اولائک هم الضالون حمزة نون زیر إن نون لام زبر نل إن اللام زبر لا إن اللا ذال يا زر زي إن الذي نون زبرنا إن الذين كاف زبر كفا زبر فكفر وبشروا كفروا واو زبر وميم الف زبر ما وما تا وبشتو وماتوا واو زبر وها ميم بشهم وهم كفا بش كفار الف زبر فا كفار لم بشروا الكفار دو بشرون كفار فا زبر فلام يا زبر لي فلي يقبش يقبا زبر با يقبا لام زبر لا يقبل فلن يقبل ميم نون زير من همزة زبر من ح زبر ح من أحد دال زيدها ميم زرهم من أحدهم ميم لام زي مل همزة لام بش ملء همزة را زبر ملء الأرض زير دي ملء الأرض زا زبر زاها زبر هزاها بالب زبر زبون ذهبون واو زبر والا زبر لا والا وفاجي وف ولا وف تا زبر تا خا دال خڑا زبر دا ولا وف تا دا بازر بیا خڑ زر ہی به حمزة پیش لام خڑا مز زبر لا اولا حمزة زیر ای اولائی کاف زبر کا اولائکا لام زبر لها من پیش هم لهم عین زبر آزار الف زبر زا عذاب دو پیش بن عذاب
हमज़ा ज़बर आ लाम या ज़ेर ली अली मीम दो वापस मू अलीमू वाव ज़बर व मीम अलिफ ज़र मा व मा लाम ज़बर लहा मीम पेश हुम व मा लहुम मीम नून ज़ेर मिन नून खड़ा ज़बर ना मिन्ना स्वाद ज़ेर से रा या ज़ेर री नून ज़बर ना व मा लहुम मिन नासिरीन। अब दोस्तों हम पढ़ते हैं एक बार। अन्नर रसूल हक़्क़ुन व जाअहुमुल बय्यिनात अन्नर रसूल हक़्क़ुन अन्नर रसूल हक़्क़ुन व जाअहुमुल बय्यिनात वल्लाहु ला यहदिल क़ौमल ज़ालिमीन वल्लाहु ला यहदिल क़ौमल ज़ालिमीन वल्लाहु ला यहदिल क़ौमल ज़ालिमीन। उलाइक जज़ाउहुम अन्न अलैहिम उलाइक जज़ाउहुम अन्न अलैहिम लअनतुल्लाहि वल मलाइकति लअनतुल्लाहि वल मलाइकति वन्नासि अजमईन खालिदीन फीहा ला युखफ़फ़ु अन्हुमुल अज़ाब वला हुम युनज़रून इल्लल्लज़ीन ताबू मिन बअदि ذلك وأصلحوا فإن الله غفور رحيم إن الذين كفروا بعد إيمانهم ثم ازدادوا كفرا لن تقبل توبتهم وأولئك هم الضالون إن الذين كفروا وماتوا وهم كفار فلن يقبل من أحدهم ملء الأرض ذهبا ولو افتدى به أولئك لهم عذاب أليم وما لهم من नासिरीन। अब दोस्तों लंतना का पारा शुरू होगा हमारा और हम आपको ब्रह्मा सिखाएंगे इंशाअल्लाह। दोस्तों अगर आपके मन में कोई सवाल है दोस्तों कमेंट करके बताएं।